السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اڄو ولاگ۔ اڄ دی ویڈیو بیک کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو پوری ݙیکھسو تے لائک we کریسو۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ اللہ سلامت رکھے تہاکوں، خوش ہووے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اڄ امید ہے تہاکوں مزیدار ویوز ݙیسوں، تساں ساݙی ویڈیو دے نال رہسو۔ اللہ تہاکوں خوش رکھے۔ دوستو، اساں اڄ تہاکوں گھاہ کپݨ دا طریقہ ݙسیندے پئے ہیں، بھئی مشین تے گھاہ کیویں کپیندا ہے۔ اڄاں سٹارٹ نہیں تھیندی پئی، سٹارٹ کریسوں ہݨ تے ݙیکھسوں کیویں گھاہ کپیندا ہے۔ دوستو، ݙیکھو تساں، ایویں گھاہ کپیندا ہے۔ جی دوستو، اساں ہݨ گھاہ کپیندے پئے ہیں، اوں توں بعد بھوں چیسوں، مال کوں پاݨی شاݨی پلیسوں۔ ݙیکھ سڳدے وے تساں، عقیل تے شیبو آئے ٻیٹھن، روزے دی حالت وچ پریشان ٻہوں ٻیٹھن۔ ویورو، تساں ݙٹھا ہوسی پچھلی ویڈیو دے وچ کہ اساں پینلاں دی سیٹنگ کیتی آ تے بیڈ بݨایا مسالے کیتے، سیمنٹ بجری کیتے۔ او ساکوں اڄ وݙے بھرا آکھیا بھئی اٹاں شٹاں چا گھنو تے سامان شمان ٻیا جیڑھا ہے او چا گھنو، کیونکہ اڳوں کݨک دا موسم آندا پئے، کݨک کپائی دا ہوسی، اوہ ٹائم ہوسی نا۔ تے اڄ کل 10 روپے دی اٹ ہے، ایں کولوں اساں کٹھیاں کریندے پئے ہیں۔ ویورو تے دوستو، اڄ زاہد بھرا کافی خوش نظر آندے پئن تے انہاں کولوں پچھدے ہیں بھئی کیوں خوش ہو۔ جی زاہد بھرا، ݙسو۔ اے یار، میں کافی عرصے توں مک گھن آیا، میں تے انڈے نہ ݙیندے۔ اچھا۔ میں پریشان ہاں بھئی وجہ کیا ہے؟ اے چا کتھوں آیا وے؟ اے میں ایݙو دوست کنے چا آیا ہاں۔ اچھا۔ تے میں اڄ چھوٹے بھتریجے کوں آکھیا، میں کہ کݙے صفائی چا کروں۔ ہاں۔ تے ولا یعنی کہ مقصد اے گندگی مچی پئی ہے۔ اچھا۔ بھتریجا جی میں اندروں بیٹھا نا، تے انڈے لتھے پئے ہن۔ آؤ تہاکوں ݙکھلیندے ہیں، کیمرہ گھنو اندروں نا، تہاکوں انڈے ݙکھیندے ہیں۔ ویورو، اساں تاں اندر وڑ نہیں سے سڳدے کہ دروازہ ہے ٻہوں چھوٹا۔ چھوٹے بھتریجے کوں موبائل ݙیندے پئے ہیں، تے او تہاکوں انڈے ݙکھلیسن۔ کمیل بیٹا، ایہو ݙکھلیسو، اے ساݙا بھتریجا ہے۔ ویوراں کوں اتے زوم کر کے ݙکھا۔ ہݨ میکوں موبائل ݙے ݙے۔ ویورو، تساں انڈے ݙٹھے ہوسن، کافی تعداد وچ انڈے ہن پئے۔ ویورو، اساں پئے ہیں دھاندے، کم شم کیتے تے حلیہ کافی خراب تھی ڳیا، دھوڑ مٹی دا کم ہئی۔ اساں دھاسوں ہݨ، تساں ساݙے نال رہوݨا ہے۔ جی دوستو، اساں تھی ڳئے ہیں فریش، موسم صاف ہے بالکل، تے ہوا تھوڑی ٹھڈی چلی ہوئی ہے، کیونکہ کل بڑا افسوس تھئے۔ فیس بک چلائی سے تاں ایویں پوسٹاں لڳیاں ہوئیاں ہن بھئی فلانے علاقے اچ کافی نقصان تھئے تے فلانے علاقے اچ۔ میانوالی تے نور پور تھل تے اوندے نال نال علاقاں دے وچ کافی نقصان تھی ڳئے کل۔ اندھار ہی ہا تے بارش ہی ہا تے نال نناواں وی ہئی۔ اللہ سائیں معاف کرے، ݙیکھݨ تے ایویں، سݨݨ تے ݙیکھݨ ایویں آندا پئے بھئی کشے بچی کینی۔ ویڈیو ݙٹھیاں، تصویریں ݙٹھیاں، کشے کینی بچی۔ اللہ انہاں کوں حوصلہ ݙیوے تے اللہ انہاں کوں کہیں ہور پاسوں رزق ݙیوے۔ ایں نیک مہینے دے وچ اساں معافی منگدے پئے ہیں خدا کولوں تے تساں منگو، کیونکہ ایں ٹائم پچھوں ݙیکھ سڳدے وے تساں، فصل تیار ہے ساݙے علاقے دے وچ کافی۔ کل جیڑھا بدل ہا کافی خطرناک ہئی تے اساں تاں معافی منگی آ خدا کولوں، تساں منگی ہوسی بالکل، لیکن اللہ سائیں معاف چا کیتا ہے، لیکن اݙے سݨݨ اچ ایویں آندا پئے بھئی او نقصان تھی ڳئے۔ اللہ انہاں کوں ہور پاسوں رزق ݙیوے تے اللہ انہاں کوں صبر ݙیوے۔ دوستو، ݙیکھ سڳدے وے تساں، کرکٹ کھیݙدے پئن ٻچے، چار ٻچے ہن تے ہک تھوڑا نوجوان لڑکا ہے، انجوائمنٹ کریندے پئن۔ ماشاءاللہ، شوق ساکوں ہے بھئی اساں کھیݙوں انہاں دے نال رل کے۔ تہاݙی ویڈیو دے نال رہسو، اساں کھیݙدے پئے ہیں۔ جی ویورو، اڄ دی ویڈیو دا پئے کریندے ہیں اینڈ۔ امید تساں ٹھیک ہوسو، ساݙی ویڈیو اگر پسند آوے تاں لائک تے ویڈیو پوری ݙیکھسو۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت ہووو۔ سویرے ملاقات تھیسی ہک نویں ویڈیو دے نال۔